هذه الروايات مستقبل اليوم هاوجا راتشا دوشلون كيلو بروجكت راوغو هاني مونشا جا بوتا ساكو كوريكلو مفاتيان يتا تو هاوي كوريلو تو قارا يبا اتيا شي هايدو هاني تاكا باتي شي بلو تاكا اوبيتا مويما هاني رايكون بلي هاني سوابيلا بغداشي राष्ट्राचे आणि भासांचे लोक ताचे सेवक झाले. ताची पदवी शासनाची पदवी आणि ती केन्ना सोपची ना. आणि ताचे राजवडकेचे केन्नाच विसंपण जावचे ना. देवाचे उतरे देवाचे उतरे